ور شهر مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر شاهجهان علي شاهه ڏاتاري موجب تعلقي جي مرڪزي شهر ور ۾ پيور بلاڪ، گلين ۽ ڊينيج جو ڪم تيزي سان جاري آهي. پي پي اڳواڻن غلام نبي شيخ، قادر گرماڻي، غوث بخش جت، رمضان بروهي ۽ ٻين شهر ۾ هلندڙ پيور سي سي بلاڪ گلين جي ڪم جو جائزو ورتو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي هنن چيو ته پي ايس 78 جي M P A Haji Ali Hassan Zardari, P P ضلعي اڳواڻ عبدالحميد پنهور جي ڪوششن ۽ محنت سان تعلقي ۾ ترقياتي ڪمن جو سلسلو تيزي سان جاري آهي. P P M P A Haji Ali Hassan Zardari پوري تعلقي ۾ رڪارڊ ترقياتي ڪمن جو ڄار وڇايو آهي. شهر ۾ هي ترقياتي ڪم جيڪي آهن هي ڊرينيج سسٽم جو ڪم آهي هي توهان جي سامهون آهي ڊرينيج سسٽم جو ڪم هلي ٿو هي حاجي علي حسن زرداري جي مهرباني مهرباني آهي وڏيري عبدالحميد پنهور جي مهرباني آهي جنهن سان هن کان اڳيان اسان جي شهر ۾ اسان جا ڪئين صدر به هئا، ڪئين ڪم هئا پر انهن ڪو به ٻيو ڪونه ٻاريو پر اها وڏيري عبدالحميد جي مهرباني آهي جنهن اسان کي هي ترقياتي ڪم ڪرائي ڏنا آهن ۽ ان ۾ اسين اميد به رکون ٿا اڳيان جيڪي رهيل سهيل ڪم آهن اسان جا شهر جا ور شهر جا انشاء الله وڏيري ۾ اسان جي اميد آهي.